حصہ ملاو دا جبریل علیہ السلام یو پیران نبی کریم صلی اللہ علیہ وسلم دوی جی ستاسو دا رحمت دا وجهنا ماتم حصہ ملاو ستاسو رحمت دا ماتم حصہ ملاو نبی علیہ السلام بھی قدیم آنے نکوئی ناس دا ما دا رحمت دا تا قسم حصہ ملاو تو مقاربہ فرشتے ویجی بات یارا یا اللہ وی زبی پروائی ما بسوک جہنم تحجم ناچول ہے زبا یریدم کہ قیامت پر اعلان اذا جبریل علیہ السلام کے جہنم تلاش کرنے سره کہ اللہ کی زبی پروائی وہ چستاسو کتاب مبارک قرآن مجید ما روڑو باقی کی زما ذکر خوشو چدا فرشتہ امین فرشتہ امانتدار فرشتہ او دیر طاقتور فرشتہ او اللہ وی زما وخدا بس ما تبتو لئی اس میں جہنم تلاش اس میں جہنم تلاش جبریل علیہ السلام میں اللہ میں جدا کتاب سوڑی عظم وقت دے جدا اللہ خوش میں اس میں سے جانا استاس در رحمت وجرا ما تا ہم کی کم گئے دا اس میں لو شوی دا یسوس مطمئن ما جدا جانا فرشتوں تے اس میں لو دراور ہوتا جماعتاں دا نباتا دا پور عالم چ یلی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم رحمت برکت تے کنا غی دعاگان نوے داغی دعاگانی دی امت نفاق نوے نن بکا کم دے پراتو نبی علیہ السلام دا عرفان کا میدان باندے دعاگانی پڑیا اللہ زمان امت باندے بک اجتماعی عذاب ترا اما امت کو میو زیبانی نخط میں اما امت با مکمل طریقے سرا دی صفایا دے پدے باندے تکلیف ناشی یا اللہ تعالی خیر یو زیر عذاب اللہ تعالی پدے امت باندے اللہ تعالی اللہ